مرحبا بكم في داري دارك سبيسيال مع صلوحة. صلوحة العظيمة، شرفتني بحضورك. شنو أحوالك؟ أوكي، شنو جديدك صلوحة؟ حبيت نعرف كيفاش عايشة الكونفينمون، و جو سي با سي اون تلا ديجا دي مي تا دو بوز يو بوبي. بربي شكون صاحبك اللي شادك افيك با بوكو دو فيناس؟ عسلامة نجيب الخادي. با بوكو دو فيناس يظهر لك يا أمال، هذيك بنتي هذيك. مرحبا بك وبصلوحة سي نجيب. أما شوكيعة شوكيعة شوية. شبيها؟ شفت يا بنتي؟ ها؟ تبارك الله، شفت العين والعين؟ قداش ناصرتي البارح أنا وبيك، خرجنا بفرد مريول، اليوم أنا وياك في الروج، والله سي با إتيدي راهو سي. والله هي كيف كي أنا من الصباح لبست هكا دونك. سافا؟ سافا إي توا؟ سافا، أنا غزر لي من التراس بتاعي. صحة ليك. ها تراس مشهورة وليت راهو من الكونفينمون. اي مشهورة، هوني نعمل لي لايف بتاعي، ندسكر الجيران اللي يسكنوا اللوطا، فهمت؟ نوريك هذاك حمام صفاقسي معروف برشا في المرسى، ولا مرسى فيل وراكم من هوني، فهمت؟ ولا هذاك هو هذاك السبيطار الداخلي اللي وراه هكا، فما الكرو يعملوا في اللي تخبط. دير لك حاجة منك ليه، وديكور نتاع السيت كوم نتاعك مع موستيك زاد يا يو كلكو. اي ديكور اي ديكور المذيعة والصعلوك. حسيت وانت بالحق كونفينمون تري برودكتيف، معناتها كونفينمون مش كونفينمون، كورونا ديما ماشي خويا ديما خدام. والله سي با فري، نقول لك حاجه مال بتدخل الكونفينمون خفت منه شويه من الاخر، كنا في باريس نحن وروحنا لو 15 دونك، قعدنا ضربنا جماعتين في الدار ما خرجناش بالكل، دونك موسيقى جاي معايا للدار، سي كوم سا كو بدات الحكايه. يظهر لي انا من نوع العباد اللي كي تحصرني نولي كرياتيف، ستريس يردني كرياتيف، باركونت كي نتحل نتحل، نولي ندخل في خلي غدوة خلي بعد غدوة كل شيء، دونك سي بور سا كو في موعمل برشا حاجات. الوغ جو تو لو دي نجيب، سي انتر اوتر سكو تو افي كي ما انسبيري سكو جو في، خاطر نغزر لك. J'ai vu l'évolution ريتكم كي روحتوا كنت متحيرة عليكم، دونك تفرجت في لي بروميير ستوري هاو ديسك هاو فيلم، اي بتيت ا بتي الالشيمي بدات تختف كي العاده، وجات الفكره نتاع المذيعه وصالو طوميو طوميو. اي سي كوم سا، والله جيت متفدلك هي الحقيقه ما نكذبش عليك. بدينا نعمل لي ستوري، بدينا نتبولدو، بدينا سايبو في بلادنا من الاول، بعد قلنا بون هذيك الحلقه الاولى نتاع المذيعه والصعلوك سي بريفيو باش تكون جوست فازا معناتها كل شيء، درت الموسيقى قلت برجو لي ثم بدايه نتاع حكايه، دونك كملناها هكا، دونك عملنا صح حلقات ساي بوكو بوكو دو سوكسي. Incroyable, incroyable. Alors, oui. autre anecdote, Ena btfadik a qult chkoun tahbouni nstada'a fi dari dark, tbarakallah Najib, quelle popularité. Une réponse sur deux, Najib Belkhadi, Najib Belkhadi, Najib Belkhadi, qaddesh la. On nous associe ensemble aussi à cause de Shams Ali, je crois aussi, non? Je sais pas. C'est vrai. Ay, encore une anecdote, fi dar hadi, fi jnina hadi bdat. Ay. La naissance de Shams Ali, bdhakou la en discussion, raconte. Dans le temps, on a une amie en commun qu'on salue. Bonsoir, Marie Veil. Voilà, donc. 1999. Là, là, là. Eh, on a parlé de 99, non, 98, il y a eu peut-être la chose avec le spot Pizza Jig. C'est vrai. En fait, pour l'anecdote, Shams Ali, il y a deux personnes. اللي كانوا اون فيت دخلت القناه كانت مع مراد الزغيدي الحقيقه بور ليستوار اي اللي دي دو شمس عليك بدات في دار نمال السماوي نيتو امك وقتها نتذكر جافي في اول مره جي في ان تروك جي رياليزي ان تروك وقتها وانا خايف نطرطر سيتي ان بوتي سبوت بور افيك مون اسوسي دون لو تون رشيد معالج عملنا بيتزا جيك وقتها اللي سي اون بيتزا ليفري في المنزه. C'était révolutionnaire à l'époque. Et on l'avait fait en 35 mm. Vous maintenez un satpec dans le temps sur film. Je suis dans salle de cinéma. Moi, j'ai dit une VHS. J'ai dit que tu as un site à عندك. Il y a une femme qui a fait le film. Et j'ai dit le VHS. Et tu as fait le spot. Et j'ai dit que c'est quoi ce délire? من فترة الديسكسيون احنا قاعدين لوطا في الدروج هكا حاشمين وهي تغزر لنا من الفوق وعملنا لها لو بيتش
Oui, exactement. Et donc, من غادي بديت الحكاية donc من جهتين الداخل نتاعي الكانال c'était Mourad Zghid عملنا une émission وقتها ودخل معايا موسيقى c'était une pilule qu'on a nommée كل يوم pour les JCC اسمها JCC plus et après c'est le déclenchement de Shams Alik c'était avec Nitou Soumé وفي داركم Nitou تتفرج في داري دارك évidemment بوسها برشا Nitou راني موتك موت عليك ونحبك برشا أكثر من تتصور فوالا Quoi dire d'autre? Alors, comment te résumer? On ne peut pas te résumer. Tbarkala Najib, mais vraiment, tout ce que tu touches, il y a tellement. Mouche de ratil passion. Femme a une personnalité, il y a une cohérence dans tous tes travaux, que ce soit les spots publicitaires, les longs métrages, les stories, ta culture musicale, vraiment à Bhartna, avec le disco, et les trash film, que le maracoul qui fait, je te fais craquer tout disque, et va amener 5-6 ans, et va dire. من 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 نجمش أنا كل ديسك نشري ستان ديسك اللي عندي معاه حكاية ما نقدرش بون جي ان غراند كوليكسيون من الناس اللي ملي صغيرة شوي ميلومان نحب الموسيقى برشا وكل شيء دونك ديسكواتي نعرفهم كل ديسك منين شريته كيفاش شريته وعلاش شريته وين سمعته أول مرة و ليستواغ دو جروب ليستواغ ديغيغ لو ديسك وكل شيء فهمت دونك أنا باش نشري ديسك لازم نكون مسني كيلكو باغ لازم نكون نعمل فيا حاجة فوالا سي بور سا كنذكر كل شيء حاجة أخرى أن خممت وين نحضر في الميسيون قلت نعرف لو سنس دو لاميتي اللي عندك أنت ماكش عايش وحدك توا tu as une tribu le dans le sens entourage بالحق ما نعرف كيفاش عايش زان فليغا وين يمشي عنده جميع اي بون عندي صحابي بيان سور عليه عندك صحابك دابور سي لي ميم دوبوي باش ما نقولش اي سي فري فوالا يا اون فيديليتي اون اميتي عيله معناتها نعرف اللي عيله بالحق قاعد تشوف فيهم توحشتهم كومون تو جيري سو كونفينمون والله ما ميور امي نادي ابو عليك تسكن تحتي دونك جبتها صافي ان اون ادمي و دو زون كيل لا دونك سا فا لي بيس برغم اللي ما نشوفوش بعدنا دونك راها من شباك كوجينتها وانا ملوطه et puis les autres انا امي قعدت شهر ونص مريتهاش باغ اكزومبل معناتها كو دير معناتها امي مشيت ولا مرتين ولا ثلاثة مرات من باب الجنينة وحشتها برشا قعدت يمكن شهر مريتهاش وهي في باب الدار ما بينتنا 10 متر وهي من الباب وانا ما يدخل لها حد فهمت مرة كبيرة وكل شيء ما نجمش دونك والله لي نوفيل تكنولوجيا ما سعيد تعاون برشا باش انك تشوف صحابك باش انك تو ريست اون كونتاكت وكل شيء معناتها لي غار فوا اللي خرجت مثلا هكا تقابلنا من بعيد مثلا نمشيو ناقضي باش نخرج ناقضي للدار وكل شيء بعد الكونفينمون الاولاني نتاع 15 يوم دونك ثما دي فوا شفت صحابي من بعيد كوا سالو اهلا تطير وحشه بس جينيرالمون باغ سكايب اغتنمت الفرصة باش تكتب باش تعمل حاجة وحدك شقعد تكمبس بون ديجا انا عندي سيناريو لون ميتراج نتاعي اللي باش نعملو دون لو كادر دان فينونسمون نورمال هذاك في ثنيتو وباش نبداو نطيشو لي فينونسمون تري تري بيانتو دونك هذاك كتبتو قبل ما تاكل بعضها بالكورونا كل شيء وفما دوزيام بروجي كيما ايتي انسبيري باغ تو سا داكور انا جبت لك عليه أكثر من هيك. ما نحكيوش أكثر من هيك. مع شكون تتمنى قد عديت الفترة هذه كان جيت نجم تختار نامبورت كيل بيرسوناليتي دون الموند. بيرسوناليتي؟ ولا ميم دون ليستواغ، شخصية تاريخية. اللي اللي شنو الكونفينمون معناتها مع شكون؟ تحصر شهر مع يا أمير. البارح رؤوف بن عمور قال لي ميريل ستريب مثلا. اي مثلا وي امام نقول لك حاجه المشكله في الكونفينمون يوري ياسر العيوب دونك دوكو انت يمكن تو ديياليز كيلكا ومن بعد يطلع لك قرعه بعد وتاكل بعضها تولي ضرب بوني وتاكل بعضها ها يتيح من عينك اي معناتها بون ما شكون بيرسوناليتي اوه صعيبه الكيستيون زيد خمم نعرف انا نعملها مع عبد نعرف معناتها فرانشمون افيك كيلكان كوم نحكي لك شخصيه كي تفاسين اللي هكا ماذا بيك تحصرها وتشرب لها مخها الكل تيلمون تو باسيوني باغ سو بيرسوناج نجم يكون حي نجم يكون ميت نجم يكون حي 14 ابن خلدون اللي تحب انت ما خليني نخمم اعطيني كيستيون اخرى الكيستيون الاخرى مع شكون تتمنى تخدم جوستومون هذا يلزمو حي باغ كونتر سينون سا مارش با مع شكون نتمنى نخدم اون تونك اكتور معناتها تقول انت انا فرونشمون معناتها كان تقول لي شكون الاكتور اللي كنت تتمنى تخدم معاه
dans le temps. Mais les mchéo, pour moi, Marlon Brando reste un dieu. Le charisme et la gueule. Il a tout. Franchement, c'est un acteur extraordinaire. Ah, de tabac. Tawa. Mais les acteurs, Michael Shannon, tu vois qui c'est? Ouais. C'est un acteur extraordinaire, que je trouve extraordinaire. J'aimerais par contre lui travailler avec lui. Voilà, c'est tout. Donc, voilà. Je suis ouvert à tout le monde là. On a des acteurs extraordinaires. C'est le khedma, ma femme, qui m'a mis le barra ou. Les opportunités ne sont pas les mêmes. Le marché n'est pas comme ça. Nous avons des gens qui sont bien. Tu as un côté découvreur de talent. Je sais que tu adores Tarajab. Tu as un Nidal Saad, Inès Koltar. Tu as un Warit sous un autre visage. Je l'ai reçu il y a quelques jours, Fidal et Dark. Ce premier prix au cinéma, ça a été une explosion dans sa tête. La direction d'acteur. Surtout que c'est un prix qui est donné quand même par James Gray et par Laurent Conté et par une palme d'or et par un des plus grands réalisateurs vivants et tout. C'était magnifique. Mouche n'importe qui a le prix EDEC. C'est une reconnaissance, bien sûr. Amel, acteur télévision, acteur de cinéma ou le où on y a moumath et y a max moumath. Exactement. ونمي أنا نبعد أكثر منك ما نمنش بالقراية متاع التمثيل يا ممثل في دمك في لحمك c'est un don après il y a des techniques pour améliorer tu l'es ou tu ne l'es pas معناتها tout le monde ما فهميش أنا وقت نذكر مروح مشيت عديت شهرين في لوس أنجلوس قعدت بعيد على تونس أنا ما نتفرجش في المسلسلات ما عنديش تلفزة في الدار يمكن خاطر إني بعيد ياسر وليت نروح كل يوم بالديكالاج كي نروح من الخدمة قد نحل واحد نلقى المسلسلات كلها هابطوا في يوتيوب دونك طحت بولاد مفيدة اللي ما شفتوش قبل فرانشمون ونضال راهو كابتيني في السال دو سبور كنا في الأكسجين مع بعض نختي جي مسكل هو للرول ديما سالي سافا شنو ما راش بدلي قال لي سمعت بك عندك فيلم وراني نحب نجي نعمل كاستين ما نكذبش عليك قلبي قلت له تو بو ريفي معناتها يا ذنوبي تسمع يا نيفال مي با ليه يعرف الحكاية باغ كونتخ وقت اللي جاني وقت اللي تفرجت فيه قلت لك انا بعيد وقتها دونك في لوس انجلوس وتفرجت في ولاد مفيده Bien qu'il en faisait des fois un peu trop au côté. Mais j'ai vu, franchement, Emel Choftoura, c'est un acteur super. Vraiment, j'ai le tonus, j'ai tout le casting, et il a eu le rôle. Tout ça, c'est des gens qui disent le talent, c'est une évidence, c'est le talent. Un exemple, tu as Lubna Nouman. Je suis choqué, qui fait même bastard. Lubna Nouman, deux, trois courts-métrages, sa carrière n'a pas explosé. Alors qu'elle crève l'écran, qu'elle a une voix incroyable, elle a tout. Elle a tout. C'est une actrice extraordinaire. Elle a sa dernière année, elle a fait le film, elle a fait le film, elle a fait le film, elle a fait bastard, elle a fait le casting, elle a fait le film, elle a fait le film, elle a fait جيت لسالم دلدول مون بروميير اسيستون قلت له بجهرب شكون هذيك دخلها تو سويت ايل ما سوبجوغي ايل ايتي اكستراوردينير دون لو فيلم معناتها فهمت اي جو معناتها لو تالون يا امال ايل لا و ايل ني با لا كيما كنت معاك انت في شمس عليك مع لطفي صاحبي وقت نعرفه مي بون جو فويي لو تالون موستيك سوسن معالج تو سي جون لا فرحات هنا نبدا في شمس عليك وسي فول دير أميرة رزق بيت في شمس عليك عواطف شو اسمها كانت حب وعواصف معناتها وفي معناتها أخلاق حميدة أخلاق حميدة وكعبالي معناتها العبيد هذوما اللي بداوا ماهيش تورو في دي ماليبيس معانا في تور لو رياليتي شو اللي عملناه نضال سعدي سي با موا كي لي ديكوفير الحقيقة مي بوتيتر مشى في حكاية أخرى في السينما معناتها خرج شوية من
التلفزة اللي هي خدمة كمام تلفزة ما ترحمش معناتها برش ما فهمش برشا وقت يفوت تغني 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 اي لو سينما كي دون بلوس دو ليسباس يمكن اكثر السينما الفرق بين السينما والتلفزة من السينما تي ليسباس اكثر للاكتور بور سيكسبريمي فوالا سي تو ني بلوس ني موا مي لو تالون الى راهو انا يظهر لي سي اون ايفيدونس Exactement. Et le talent, tu n'en manques pas. On pourrait t'écouter pendant des heures, Najib. Tu es magnifique. N'habbek en bousse, qu'on colle que merci. Inch'Allah, on te l'a qu'au fissa. Fissa, tu vas nous faire d'autres. Tu vas nous faire d'autres. Enti, chou, amour, kakili. En, alhamdoulah, en, sheikha. Franchement, je. Sheikha. Ça me fait plaisir de faire ce que je fais. Là, je me retrouve. Et vraiment ça me plaît et puis surtout qu'on a fait du chemin ensemble qu'on a grandi et c'est très touchant je suis très fière ben je te dis que je suis quand on fait le confinement ça y est j'ai une idée Sophia Loren tu as bien raison comme en nuisette léopard tu te dis alors en Égypte tu as fait pas que une aussi belle femme qui arrive à jouer autant de rôles qui rare elle qui fait une aussi belle femme avec une aussi belle plastique tout seul puis une journée particulière de Torrescola avec Marcello Mastroianni elle تقتل الفيزيك متاعها elle se تقتل tout ce qui fait d'elle une star et elle sacrifie tout ça pour على خاطر le personnage il demande que ce soit une femme مرت راجل عندها 7 اولاد ولا 6 اولاد وقاعده في الدار ou et qu'elle devienne aussi ordinaire et aussi banale فهمت alors qu'elle ne l'est pas du tout فهمت ça c'est une personne que j'aimerais me confiner avec elle à خاطر Marcello Mastroianni c'est bon Marcello Mastroianni قاعد معاها confiné وقتها ايامات قبل شويه deuxième guerre mondiale وقتها voilà عزيزي مبوسك برشا merci عايش merci c'est super ce que tu fais عايش باي باي تشاو تشاو كل مون سالو